آگاهه ڪيون اوهان کي حيدرآباد مان جتي آبپاشي کاتي جي ورڪ چارج ملازم جي رڪيل پگهار واري معاملي ۾ Sindh high court Hyderabad circuit bench ۾ case جي ٻڌڻي ٿي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون عدالت آر بي او ڊي جي پروجيڪٽ ڊائريڪٽر ۽ انجنيئر جا ضمانت جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا آهن. بريڪنگ نيوز آهي اوهان کي حيدرآباد مان اپڊيٽ ڪندا هلون ته آبپاشي کاتي جي ورڪ چارج ملازم جي رڪيل پگهار وارو معاملي بابت Sindh high court Hyderabad circuit bench ۾ case جي ٻڌڻي ٿي آهي عدالت آر بي او ڊي جي پروجيڪٽ ڊائريڪٽر ۽ انجنيئر جا ضمانت جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا آهن. بلڪل ناظرين اهم خبر اوهان تائين پهچايون پيا Sindh high court Hyderabad circuit bench ۾ case جي ٻڌڻي ٿي آهي تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان نصير چنا کان جي نصير ڇا تفصيل آهن. جي بلڪل ايريگيشن جي ورڪ چارج ملازم جي رڪيل پگهار وارو معاملو آهي جنهن جي Sindh high court circuit bench Hyderabad جي جسٽس ذوالفقار احمد ۽ جسٽس سليم جيسر جي عدالت ۾ ٻڌڻي ٿي آهي ۽ عدالت ۾ درخواست گذار محمد سليم پرهيار پنهنجي وڪيل محمد سچل اعواڻ معرفت موقف اختيار ڪيو ته 2012 کان پٽيشن داخل ڪئي آهي، ورڪ چارج ملازم هجڻ ڪري وقتن بوقتن پگهار روڪي وڃي ٿي، 2018 کان پگهار روڪيل هجڻ سبب ڪيس عدالت ۾ هلي رهيو آهي، جنهن تي عدالت آر بي او ڊي جي پراجيڪٽ ڊائريڪٽر انجنيئر کي ڪال ڪئي، جنهن تي عدالت ۾ موجود نه هئڻ ڪري سنڌ هاء ڪورٽ سندن ضمانت جوڳا وارنٽ جاري ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. جنهن بعد ٻڌڻي 5 مئي تائين ملتوي ڪئي وئي آهي. جي. ٺيڪ آهي نصير وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.